شائن ٽي وي نيوز سان گڏ ديدار بلوچ سالم ڀٽ ن يوم جشن آزادي جي مناسبت سان human rights forum of Pakistan Salim Bhatt طرفان ضلع تعلقي صدر ن سڪندر علي مگسي، سينيئر ن نائب صدر ضلع سکر حاجي شير محمد ماهر جي اڳواڻي ۾ عاليشان ريلي ڪڍي وئي. ايڇ آر ايف پي جي ن عهديدارن جنرل سيڪريٽري ن Ghulam Ali Mallah, joint secretary Bachal Mahar, senior نائب صدر سڪندر ماهر سميت پوري ٽيم توڙي سول سوسائٽي هٿن ۾ پرچم ن پاڪستان ن کڻي ڀرپور شرڪت ڪئي. ريلي ۾ پاڪستان کا مطلب ڪيا لا اله الا الله، پاڪستان پائنده باد، پاڪ فوج زنده باد جي فلڪ شگاف نعرا لڳايا ويا. تعلقي سالي پٽ جي صدر سڪندر ن مگسي ٻين عهديدارن ريلي کي خطاب ڪندي چيو ته هن ريلي جو مقصد حب الوطني يعني پنهنجي وطن سان پيار ۽ محبت جو اظهار آهي ڇاڪاڻ جو نه طويل جدوجهد ۽ اسان جي قومي هيرن جي عظيم نه قرباني جي باعث اسان جي هن پاڪ وطن کي 14 آگسٽ 1947 تي آزادي جو شرف حاصل ٿيو. هنن چيو ته ان ڪري اسان تي فرض نه بڻجي وڃي ٿو ته نه اسان پنهنجي وطن جي آزادي جو ڏهاڙو وڏي شان و شوڪت سان ۽ دلي نه محبت سان ملهايون ۽ نه عظيم قرباني ڏيندڙ پنهنجي قومي هيرن کي خراج تحسين پيش ڪيون. ريلي جي آخر ۾ مٺائي تقسيم ڪئي وئي ۽ پاڪ وطن جي نه پاڪ فوج جي بقاء ۽ سلامتي خاطر خصوصي دعا گهري وئي. رپورٽ، محمد سچل ملاح، ڏسندا رهو شائين ٽي وي نيوز.